अस्सलाम वालेकुम प्यारे दोस्तों। आज हम सूरह यासीन का चौथा हिस्सा पढ़ने जा रहे हैं, आयत नंबर 37 से। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ज़ालिका तक़दीरुल अज़ीज़िल अलीम। तक़दीरुल अज़ीज़िल अलीम। वल क़मर قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون. إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية
توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث ये हम इसके साथ मिला हुआ है ठीक है هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوम ऐसी वीडियो देखने के लिए वीडियो को लाइक और यूट्यूब चैनल को सब्सक्राइब करें ताकि अगला वीडियो आसानी से मिल सके। अल्लाह हाफ़िज़।